ما تحيد يا ابو تركي العام الاول يوم نتمشى ونتكشح مرباط العصر، طفنا في الطريق المحول اللي نمره دون تفتيش ونقاط، والفاتن الزين الرحيم المخول يختم قلوب الناس بافراح واحباط. صدفة ذكرته يوم كنا نتجول في المنطقة اللي ما على شكلها انماط، يا شيخ أثر الوقت لو هو يطول الزين ما ينساه داله ومشتاط، ولو حصل البنك التجاري يمول باختار ما بين البلادين مرباط. الرد على الشاعر المهندس الشيخ سالم بن ربيع يقول: فاجئتني يا مهندس الشعر الأول في فلسفة سقراط وأحكام سقراط، تسال عمن في خفوق يتغول جرحه وضارب بالحشا ضرب مخباط، ما انساه ذاك الموقف اللي يهول كان الزمن مربوط في اللحظة رباط، من يوم شفنا سلهماته يتيول وانا طريح فراش وافكاري انشاط، ذيك العيون الفاتنة ما تفول لو كنت جاهز بانتباهك ومحتاط، مر ونسيم الشرك كله تحول خلفه ونظرات المحبين تشتاط، مزيون ويحس بغلاء ويتضول ما له منافس بالحلا بين الأوساط، صوبه زيارة عاجلة بندول وعلى الحروف نحط تنوين ونقاط.